سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشانالي بيتساب كمي تخنو كل سلام اكزابير مسكن بوغاني سلام هي نسخاتكم ون بابزالكم هو سلامكم بزح ترفي برلي انكو عدما نوشانالي بالسلام مزاهم نيلو معنتي فيديونا زخوون كعا واقع ورقي بناي وجي بعرب هاقارات زلو كندينيو بفلاي دق مدانك مامي مالتيو كتقزو ذلكنا عينت كاراتنا ኣብዚ ሕዚ ግዜ ወርቂ ምግዛእ የዋፅና ዶ ወይስ ከመይ እዩ እኒሆ ወሲኺ ዲቀኒሱ ዝኒሄ ንዝብል ሓቢርና ክርኤና እስካብ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ንቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነበራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር ብምግባር ኣበረታትዑኒ ላይክ ሸር ነትገብሩለይ ካብ ልብና መስገንኩ እያ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል ኣነጓል ሃይሉ እቲ ቁንጅና ይጎበዝ ሓኒኑ ኣነጓል ሃይሉ كمرات حواتي تمليسنا ترخيبنا نينا لما عند واقع ورقي أو كم تفت مأتوا زنجركم أو وجي أو عد عربات زر الواقع حزلكم مزيني خفريز بلا مثنياتهم حد كذي بزحي نيوش تعد واقع يزاروا لكم يراب بدولارنا بنيوش تعدنا مزحتهم تختاتلتي أبدا قسلة تركو اتنا أخذكم زليكم كأنك كارات اسمح حدن كاراتي مكنياتهم كل جزء ورقي أين جبرن بفلاي أو إثيوبيا حزي أو وجي ليتن كاترن كاب كسادم ورقي كاب إذن ورقي أي فلان مكنياتهم دحنا تزحلو سلازوخانا سلام زلوا وعد سلازوخانا من متجبرات تتفقنا أيه ويكم زيك ولا أي حسنا أبزع دقين من يكاوج مزيئة من ورق جيران هاي لما من قد هنك كور خي خلوا بس حنا قال إزي مالات ورق تجورو وي ورقي أي تجزء مالتي يوخانا كبرات حواتي مالتهم كل جزء ورقي أكسرنا ويكعني مجهز أي نجبرن هيدا أو درامات كون كله حدا جزء إن نمجهز نتقمرلو نبقاش شاقل لهم سواء خلنا نبقدات كلنا ويدس كلنا خلنا نجورن بس أبيتهم بوتا ورق جيران تخيدا يا نعمة ناس حدا جايز لازم مالت ورقي حدا جزء نجايز قالوا نخيل عندي أو ورق زلوت غمجن قنجو ورق بفلاي إسان حدن كارات ناي بحرين دحر أجازيهم إزي كم زلوا خينو نايت ورق ديزاين بتعمل قنجو دحر أخينو زمنهاوي أسرع راح ديزاين دحر أخينو كافتس جزء أخم قبل عليه إخم تشات وزي مالت كم تزلكم أفتيبيا بزح ورق إمكان غيركا ناي مجاز لمدة هذه هالوا أزو شجركم جزي ورقهم شيتكم تتقمت تكون لهم شجركم يعرفلكم الله دس لكم شيتكم جنزة ترخول علىهم كافت زجزاهم وبالعلي وسيكم مالتيو إن رجع بيت واي معري زي ملكتير مالو ما عند زلكم صوري ورقي حيزلكم مزئزنيكم بفلاي عوجي تركوا إن أبسعود عرب تركوا أحواتي بعد 20 حدن كارات تجزا يمكر أو سعوديين أو جوردان أو بحرين أو كويت أو يتم أوروبا ولا إثيوبيا 20 حدن كارات بتعم دماغ لسلاسة بذ حساب مجد زي قارئ عسرت يقرأ 20 حدن كارات يتجزئنا زي مالت إذا خدتكم تشجركم ويكعني أوزل أخم وجزية توركات شد ونحر لهم بس بأنجو وقت شد ولهم مالتي إن 20 حدن كارات أبسعود عرب بزي من المسنية بزي من دريبة نايتها ورك ناو ديزاين بدس لكم عن الديزاين كتمرسو تخليهم جن نايتها ورك بتشايف نقرأكم زلخو إسرح حدن كانت بسعود عرب نحن تجرام ناي بحرين ورقي ب470 كل 0.5 سنتيم رياليو كشيات وعي لسلام مالتيو ورقي أو كم تفلت أو سومنزي بطعم يوسيخنيها بطعم أنا مكانتي اشتري حاجة ناي كساري لنيرة جن ياو سابي حاسة ورا سبتايليو أفتح حسرة جزء ميسوك حسرة اللي دالي مكنياتهم كوس خيل سيحسن تمسكن أني سباني خافت زنور الناس أين مسكن تيدا حسيرون دحرقته هيلس جانا كحسر لنا يمثلنا لك الخبر كله دوما نقاي ناني حاوشة بهارات خبع على جميرو كم زي عينت أبيع لنا حز وركن إيش نواسي خنها مالتيو أصيلنا نريو أب إمارات ويكعة أو دبي زلخميو أو دبي 20 حدن كارات ناي بحرين نحن سكران ورقي ب460 0.5 سنتيم درهم أي كشيات وعيد زلو زي ناي حنت جرام كينا بزي من المسنية دريبة زي مالت حزن أبنت هاو دبي ناي
توانا نعنا زخفلنا تهدي ناي جبرن ديا حاجة دبي بزحي تخفلن كم 5% يا سعودي كن لك كم يتبي 15% كواليتي أتوسر مالتيو نبغى مزيك تحاسبوا لكم أبقى زلخن إحواتي وكع زلخن مالتيو بعد 20 كارات ناي بحرين ورقي نحن تقرأ ب456 نتبي 10 سنتيم ناي كواتر ريال كشيت وعنا له يا كم تزفلت ناي كواتر ريالنا ناي سعودي تمساسالي شرف إذا لو ببنك خنا بإثيوبيا بلاك ماركت مالتيو እና ከምዚ መስል ግን ኣብ መንጎ ኳታርን ኣብ መንጎ ኩዌት ኣብ መንጎ ኳታርን ኣብ መንጎ ስዑድን ዘሎ ናይ ኳታር ንእሽተን ይቕንስ ማለት ብጣዕሚ ንእሽተይ ዘይኾነስ ብጣዕሚ ይቕንስ እንዲያም ኣብ ኳታር ዘለኽን ኣሕዋተይ ወርቂ ብጣዕሚ ቅናሽ እዩ ተትገዛ ሕዚ ኣብ ስዑዲ 470 ኮይኑ ሓንቲ ግራም ኣብ ኳታር ደሞ 456 እዩ እዚ ማለት ናይ 14-15 ቅርሺ ልዩነት እንሂዋ 15 ሪያል ማለት ቢያንስ ናይ ግብሪ ወይ ከዓ ባት ይሽፍነልኩም ኣሎ ማለት እዩ ግን ደሞ ሓዋልኡ ካብ ናይ ኢትዮጵያ ገንዘብ ከማዕረድ ዝመጽእ ኢልኩም እንዲያም ናይ ስዑድስ ንእሽተይ ውስኽ ተብል ናይ ኳታር ወርቂ ብጣዕሚ ቅናሽ እዩ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ኣብ ኩዌት ዘለኽም ኣሕዋት እዩ ኣብ ሃገረ ኩዌት በዓል 21 ካራት ናይ ባህሬን ወርቂ ንሓንቲ ግራም ብ38 ነጥቢ 60 ሳንቲም ናይ ኩዌት ዲናር ይሽየጥ ውዒሉ ዘሎ ኣብ ኩዌት እውን ዋጉ ብጣዕሚ ቆንጆ እዩ ቆንጆ ዘብለ ደሞ ብፍላይ ካብቲ ዋጋ ብላዕሊ ኩዌት ናይ ቫት ካብ 115% ኣይተቋረፅን 0% ኣይተቋረፅን ማለት እዩ እንታይ ደኣ ናይ ገዛ ክራይ ናይ ሰራሕተኛ ሓደ ነገር እዮም ዘውስኽዎም ኣብቲ ልዕሊ እምበር ናይ ቫት ኣይተውስኽ ምክንያቱም ተዝኸበረ ቫት ስለዝኾነ ማለት እዩ ካብ ቀፂልና ንሪኦ ጆርዳን እዩ ኣብ ጆርዳን ዘለኹም ኣሕዋት በዓል 21 ካራት ናይ ባህሬን ወርቂ ንሓንቲ ግራም ብ88 ነጥቢ 70 ሳንቲም ናይ ጆርዳን ዲናር ይሽየጥ ያው ናይ ጆርዳን ዲናር ሕዚ በኢትዮጵያ ብላክ ማርኬት ክሕወል ከሎ እስከ 250 ገለን እስከ 260 እዩ ማለት እዩ ታይዳ ካቢራ ከይቱ ለይለያ ካብኡ ሞዳታ ንሪኦ ኣብ ባህሬን ዘለኹም ደቂ ዓበይቲ ወይ ማለት እዩ ባህሬን ከምቲ ዝፍለጥ ፍልይ ዝበለ ወርቂ ኣለዋ ኣብየትም ዓለም ኪዱ ዱባይ ይኹን ሳውዲ ይኹን ኢትዮጵያ ኣብ ኣውሮፓ ኣብ ጀርመን ድዩ ኣብ ኣሜሪካ ኣውስትራልያ ካናዳ ኣብየትም ዓዲ ናይ ባህሬን ፅሩይ ወርቂ ኢልካ እዩ ዝግዛእ ኣብየትም ቦዲክ ኣብ የትም ቦታ ክንዲ ናይ ባህሬን ወርቂ ፅሩይ የለን ባህሬን ባዕላ እውን ናይ ስዑድ ኣለዋ ናይ ኣሜሪካ ናይ ኢትዮጵያ ናይ ካልእ ክህልዋ ይኽእል ግን ባህሬን ኮይንኩም ባዕልስ ናይ ባህሬን ፅሩይ ወርቂ 11 ካራት ኢልኩም ተገዚእኹም ኣብ የትም ሰዓት ኣብ የትም ቦታ ክትሸጥዎን ክትለውጥዎን ትኽእሉ ፅሩይ ዓይነት ወርቂ እዩ ማለት እዩ ኣብዚ ከይድ ሽወዱ ምግዛእኹም ዘይቀረይኩም ብ20-30 ቅርሺ በፂሕኩም ኣይትደራደሩ ማለት እዩ እና ናይ ባህሬን ወርቂ ንሓንቲ ግራም ናይ 21 ካራት ማለት እዩ ብ47 ነጥቢ 24 ሳንቲም ናይ ባህሬን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣለዉ ያው ኣብ መንጎ ባህሬንን ኩዌትን ዘሎ ዲናር እዩ ጆርዳን እውን ዲናር እዩ ብቀዳማይ ኩዌት ካልኣይ ባህሬን ሳልሳይ ድማ ጆርዳን እያ ተሸርፍ ብኽባር ማለት እዩ ስለዚ ናይ ባህሬን ሓዚ እስከ 470 እስከ 480 እዩ ናይ ኩዌት ድማ እስከ 560 እስካብ 590 ከም ግዚኡ ማለት እዩ ከምዚ መስል ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ኣብ ዓረብ ሃገራት ዘለኹም ዝመስል እና ጨርቂ ዶ ጫማ ዶ ፋሽን መፀ ግዛዕ ናልክን ገንዘብክን ካብ ተባኽና ስጦታ ክወሃበክን ይኽእል ወላ ንዓዲ 50,000 ንዓዲ ክልኻ ተሓሲብክን 20,000 ከቢልክን ቁርፀ ቢልክን በቃ እናጠራቐምክን ወርቂ ኸን ምክንያቱም ወርቂ ኣለኒ ክትለኻ ኣለኸን ኣብ ዝቸገርክን ግዜ ሸጥክን ገንዘብ ክትረኻ ስለትኽእላ እዩ ከም ካልኣይ ኣማራፂ በቃ ኢንቨስትመንት በልዎ ሕዚ ሓደ ሰብ ኣቑሑት ገዚኡ ፀኒሑ እሞ ብኽባር ይሸይጥ ይነግድ ምናምን በሎ እዚ እውን ንመንግዲ ብጣዕሚ ይጠቕመካና ያው ዙርያ ሓበሬታ እዚኣ ትመስል ምስቲ ወርቂ ዝኸብር ዘሎ ካብዚ ብላዕሊ ክኸብር ይኽእል ዘይክኸብር እውን ይኽእል እዚ ያው ሓደ ፈጣሪ ብቻ እዩ ዝፈልጦ ናይ ፅባሕና ሓፈሻዊ ግን ያው ንሕና ሓበሻ ክንበሃል ከለና ሓሲርያ ተተባሂሉ ሓስር እንዲገና ክንደዚኣ ምስኮነት ንገረኒ ገለ ንበሃል ምስ ከበረት ደሞ ዋ ኣነ እኮ ክሓስር መሲልኒ በቃ ኢልናስ ጉያ ኢና ካብ ባዕለይ ጀሚረ ማለት ዝኾነ ይኹን ኣቕሓ ቅንስ ተቢላ በቃ ኣብዚኣ ተብፅሐለይ ይብል ወስኹም ሰበለትከ በቃ ብጣዕሚ እናሳሕ መይትና ምስ ከበረ ድማ ንገዝኦ ከይፈተና ኣብቲ ሕሳር ግዜ ዘይገዛናስ كبر مسألة ميسا نبقايو مالتي جنزبنا نطفو أنا دك عبيت واي معري فيديو أتمثل نيرا تعمل صوتكم زهركم من لايك شير سبسكرايب مقاري ترسعو سنايو بعل أشندا سنايو بعل ماريا خنلنا سنايو باي باي أنا والهايلو تقول جناي بس حنينو